هردي خارك جنكوموس خبل كلي خبل خلق بردي مدي دكار لبار العالم لري لري دخبلوانو نبيل شمبشبل دخار لويدي خمات پردیدی داخل کبیر دی خوزه وازیم باری تخبل کار لری خبل جون زی وازه پاتیم دی دیارو که جبه چه دل اری بیلده کل تور چه دل پویم پردیدی زه کن چه عادشم زه کن چه ازدکم دوی طریقه کلی تدی دانوی زیایی کرنشی کی دی که امی وقت دم تیری خارچی دلت خورم خون نلری خاغ خون چی دمور پلاسو سندری چی دلت آرم احساس نلری هاغ احساس چی زماجه بکی دادول شان چه بردی دیمات دادول احساس چه که موالی راکوی زمازر غواری خبل کلی تلارشم زمازر غواری خبل خلق وینا تلیفون کوم کور تهرم دی دمور غدورم د پلار خبری خدا کافی ندی ارتیالرم خدا کافی ندی غوغلرم ورسره غوارم ورسره ناست شم خالو خورم غوارم ورسره خبری وکرم دا تلیفون یوازی غتراکوی دا تلیفون نشی ورکولی هغه غیده ماشومان دل تلوی کیلی دوی نپیژنی خپل کلی خپل اصل دوی دل تزی دل دی تلوی شوی دوی داش بچیزی پیژنم نپیژنی دا احساس مات درد را کوی دا حقیقت مات خف بجان را کوی چه زما اولاد بهیر کری زمو کلتور چه زما اولاد به بل کلتور گیزم شی دوستان چه دل تلرم بخدی خو هغه پخوانی ندادی ولی نشته هغه چه لماشم تو بنپیژنم هغه چه زما طول تاریخ پیژنی دختلو ورزی دردو که
گاه احساس دیر خالدی داشی بدیره درد در خوزه کن چه خوشحال اوسم خکا دوی بدا گفتل چیز خوشحال اون زما زیار زما محنت دویته غیجون برکوی دا تسلید زمال پاره دا هدف دی زما د پردیسه شپه دیری وبدکی دلالته دکور یاد رازی زیاد شپه دمور لاس کیسه رازی نصیحتون رازیا دا خطر مات پادت را کوی دا یادون مات دوام را کوی مت دا سختی مات سانشی دا جم نت هرز تتمل لارشم پریدم یو غرز بخپل کلی تورسیدم تو مغیز دا سختی زغم نو تر غیز دا فاصله زغم نملا داو خط بتیری دی و برس دا بیلت خپل پر لارشم میلیونون دا حالتی هر دی خار که جن کوموس خپل کلی خپل خلق پردی میدی د کار لپاره العالم لری لری د خپلوانو نبیل شم بشپل د خار لوی دی خو ماته پردی دی د خلق بیر دی خو زه یوازیم باری تخپل کار لری خپل جون زه یوازې پاتې یم د دیارو کې ژبه چې دل اوري بیله ده کلتور چې دلته ویم پردی دی زه کوم چې یاد شم زه کوم چې زده کم دوی طریقه خو زما زړه لا هم هوا لور ته دی خو زما فکر لا هم خپل کلی ته دی دا نوې زیایي کورنشي کې دی که همې وخت هم تیری خارچی دل